اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم آئون عنايت علي ملڪ لاسٽ ۾ هڪڙو مان توهان کي ڪوشچن ڏنو ٺيڪ آهي ان جو مان جواب آخر ۾ ڏيندس اهو جيڪو اڳيان اسڪرين تي اچي ٿو اهو لاسٽ ۾ مان لاسٽ ويڊيو ۾ اهو جملو ڏنو هوم هاڻي اچو ته اڄ جيڪو آهي پڙهنداسين جملن جا قسم جنهن کي چئبو آهي ڪائنڊس آف سينٽينس جملن جا قسم انگريزي ۾ چوندا آهيون ڪائنڊس آف سينٽينس ان جا سمپل ۾ ٽي قسم آهن. هڪڙا هوندا آهن مفرد جملا، ٻيا هوندا آهن مرتب جملا، ٽيان هوندا آهن مرڪب جملا. انگريزي ۾ مفرد کي چوندا آهيون سمپل سينٽينس، هن کي انگريزي ۾ چوندا آهيون ڪامپليڪس سينٽينس، هن کي اسان چوندا آهيون ڪمپائونڊ سينٽينس. جن کي انگريزي پڙهيل هوندي اهي آساني سان هنن کي سڃاڻي ويندا. هاڻي سڀ کان پهريان هنن جا قسم پڙهڻ کان پهريان اسان چئون ته جملا ڇا هوندا آهن؟ اچو هڪڙي توهان کي مان شيء ڏيکاريان ٿا جيڪو مان هينئر لکيم. جيئن مان هتي لکي آهي پٽي لکي آهي الف م ب بلا هي هاڻي ڪاف ڪلو اهي ڇا آهن اکر آهن اهي ڇا آهن اکر آهن هڪ ٻه ٽي چار ٺيڪ آهي اهي اکر آهن هاڻي اهي ملي ڪري هڪڙو لفظ ٺاهيو اٿن هتي هڪ هنن ٻنهي ملي ڪري هڪڙو لفظ ٺاهيو آهي معنيٰ اکرن جي ٻن لفظن ٻه ٻه اکر ملي ڪري هڪڙو لفظ ٺاهيا آهن هڪ ته اهو ڇا ٿي ويو سمپل ۾ لفظ ٿي ويو جنهن کي انگريزي ۾ سمجهندا آهيون ورڊ هن کي چوندا آهيون ليٽرس هن کي چوندا آهيون ورڊ اهڙي طرح انهن لفظن ملي ڪري هنن لفظن هن لفظ ملي ڪري هڪڙو هي لفظ ٺيڪ آ هڪڙو هي لفظ ٿي ويو ٻيو هي لفظ ٿي ويو ٽيو هي لفظ ٿي ويو انهن ملي ڪري هڪڙو جملو ٺاهيو آهي ته آکر ملي ڪري لفظ ٺاهيندا آهن ۽ لفظ ملي ڪري هڪڙو جملو چوڻ ٺاهيندا آهن ان کي اسان سمپل ۾ چوندا آهيون جملو جملو ڇا آهي لفظ ملي ڪري هڪ ٻن کان وڌيڪ يا هڪ کان وڌيڪ لفظ ملي ڪري پاڻ ۾ هڪڙو جملو ٺاهيندا آهن سمپل ۾ ان جي ڊيفينيشن اها هئي اچو ته ٽي سينٽينس جا ٽائپس پڙهون هڪڙو هوندو آهي مفرد جملا هاڻي انهن جو ٿورو توهان کي مان انٽروڊڪشن ڏئي ڇڏيان ته مفرد جملا ڪهڙا هوندا آهن مرتب جملا ڪهڙا هوندا آهن مرڪب جملا پوء وري هن کي ٿورو ڊيپلي ٿا پڙهون سمپل سينٽينس ڪهڙا هوندا آهن سنڌيء ۾ فاعل سان گڏ صرف هڪ فعل هجي ٺيڪ آ فاعل فاعل سان گڏ هتي فعل نه ٿيندو هتي فاعل ٿيندو سوري هتي فاعل ٿيندو. فاعل سان گڏ صرف هڪ فعل هجي ان کي اسان سمپل ۾ مفرد جملا چوندا آهيون. جيئن مان هاڻي ايگزامپل وري توهان کي پوء ٿو ٻڌايان. سمپل ۾ توهان اهو ياد ڪري ڇڏيو جنهن جملي ۾ فاعل سان گڏ صرف هڪڙو فعل هجي ان کي چوندا آهيون مفرد جملا. اهڙي طرح مرتب جملا ڇا هوندا آهن؟ مرتب جملا اهي جملا هوندا آهن جنهن ۾ جملن جو جملا هجن هڪ کان وڌيڪ جن ۾ جملا هوندا آهن ۽ جيڪو مکيه جملو هڪ هجي باقيا جملا ان جي مداري هوندا آهن يا سمپل ۾ توهان ان کي چئي ڇڏيو اهي جملا جيڪي هڪ کان وڌيڪ جملا هجن ته ان کي ڇا چئبو آهي مرتب جملا اهڙي طرح مرڪب جملا ڇا هوندا آهن مرڪب جملا اهي جملا جيڪي هڪ کان وڌيڪ جملا يا فعل هجن هاڻي اهي هڪ کان وڌيڪ ته هجن پر انهن جو خيال توڙي مطلب به هڪ ٻه کان الڳ هجي ۽ اهي پاڻ ۾ ڇا سان ڳنڍجندا آهن حرف جملي سان پاڻ ۾ ڳنڍجن ته ان کي چئبو آهي مرڪب جملا هاڻي اچو ان کي ٿورو ڊيپلي پڙهون. مفرد جملا سمپل ۾ مان توهان کي ٻڌايو جنهن ڪو فاعل سان گڏ صرف هڪڙو فعل کڻندو آهي هاڻي اهو ڪيئن هتي ايگزامپل مان هتي ڏنو آهي مون هڪ فقير ڏٺو هاڻي جيڪو ڏٺو آهي ان کي هڪڙو فعل ڏنل آهي سمپل ۾ جملو جيڪو سمپل جملو جيڪو هوندو آهي نه اهو ڇا آهي مفرد جملو آهي جيئن مون ڪالهه فقير اس ۾ ويٺل ڏٺو هاڻي ڏسو هن ۾ ٿو چئي مون هڪ فقير ڏٺو هن ۾ ٿو چئي مون فقير اس ۾ ويٺل ڏٺو ته ان ۾ به هڪڙو فعل آهي ته انهي جي ڪري اهو به مفرد جملو آهي وري ائين چئون ته مون ڪلهه منجهند ٽاڪ جو فقير کي اس ۾ ويٺل ڏٺو ته ان ۾ به ڇا ٿيندو هڪڙو فعل ٿي ويندو اهو سمپل ۾ مفرد جملا هئا جنهن کي اسان انگريزي ۾ چوندا آهيون سمپل سينٽينس مرتب جملا ڇا هوندا آهن؟ مرتب جملا اهي جملا هوندا آهن جنهن ۾ هڪ کان وڌيڪ جملا هجن ۽ مکيه جملو هڪ هجي. هاڻي هن ۾ ڇا هوندو آهي جملا هڪ کان وڌيڪ هوندا آهن. هن ۾ ڇا هو هن ۾ هڪڙو جم جيڪو هوندو آهي جملو هوندو آهي هن ۾ هڪ کان وڌيڪ جملا هوندا آهن ۽ ان ۾ مکيه جملو هڪ هجي باقايا ان جي مداري هجن. مداري ڇا کي چئبو آهي؟ مداري جيڪو مدد ڪرڻ وارو. مداري جيڪو مدد ڪرڻ آندو هاڻي مدد ڪنهن سان ڪندو آهي فاعل سان ڪندو آهي فعل سان ڪندو آهي مفعول سان ڪندو آهي ٺيڪ آهي هاڻي مان هتي ايگزامپل لکيا آهن ٽي ان جا سڀ کان پهريان آهي نوڪر پيالو ڀڃي ڇڏيو ٺيڪ آهي اهو پهريون جملو آهي ٻيو جيڪو آهي هن نوڪر جو هميشه اسان وٽ آهي منهنجو هڪ نئون پيالو ڀڃي ڇڏيو. پهريون جملو ڇا آهي؟ پهريون جملو مکيه جملو آهي. ٺيڪ آهي، هي پهريون جملو ڇا آهي؟ مکيه جملو آهي. ۽ جيڪو ٻئي جملي ۾ هن ڇا آهي؟ ضمير آهي. ٺيڪ آهي، جيڪو ضمير صفت آهي. جيڪا فاعل جي لڳ آهي ۽ هميشه اسان وٽ به فاعل جو لڳ آهي ٺيڪ آ هاڻي فاعل جو صفاتي جملو آهي جيڪو فاعل تي مداري آهي هاڻي هي جيڪي آهن هي سڀ هي ڇا ٿا ڪن فاعل تي مددگار آهن فاعل جا ٺيڪ آ اهڙي طرح منهنجو هڪ نئون پيالو ڀڃي ڇڏيو. هاڻي جيڪو منهنجو هڪ نئون اهو ڇا آهي مفعول آهي. هاڻي اهو ڇا آهي منهنجو هڪ نئون اهو ڇا آهي مفعول آهي ٺيڪ آهي. هاڻي هي جيڪو منهنجو هڪ نئون مفعول آهي ۽ ان جو جيڪو لڳ آهي پيالي جو هن سان لڳ آهي ته اهو ڇا ٿي ويو اهو ٿي ويو صفاتي جملو صفاتي اصطلاح جملو ٺيڪ آهي. هاڻي اهڙي طرح ٽئين جملي ۾ چئجي ٿو ته هن نوڪر جو هميشه اسان وٽ آهي منهنجو هڪ نئون پيالو جو مون ڪلهه خريد ڪيو هو سو هٿ سان ڀڃي ڇڏيو. اهڙي طرح ٽئين جملي ۾ جيڪو هٿ سان لفظ آهي نه اهو هي جيڪو هٿ سان لفظ اهو ڏيکاري ٿو فاعل جو لڳ آهي جيڪو فعل تي مداري هاڻي هي جيڪو آهي نه هي فاعل تي فعل تي سوري فعل تي فعل ڪهڙو آهي ڀڃي ته اهو فعل تي مداري آهي ته اهو ڇا ٿيندو اهو ڇا ٿي ويو فعل تي مداري رکندڙ آهي هاڻي هي ٽي جملا ٿي ويا ڏسو هاڻي هن ۾ ڏسو تان پهرين ۾ ڏسندو فاعل تي آ ٻئي ۾ ڏسندو ته مفعول تي آهي مفعول تي به آهي ۽ ٽئين ۾ ڏسندو ٽئين ۾ ڏسندو ته فعل تي به آهي معنيٰ انهن جملن ۾ توهان کي ٽئي شيون ان لفظ ۾ ملي وينديون ۽ جيڪي مون توهان کي مٿي ڊيفينيشن ٻڌائي ته مکيه جملو هڪ هوندو آهي باقي جيڪي آهن انهن جا مداري جيڪي آهن مددگار بڻندا آهن مٿي جيڪو پهريون پهريون جملو آهي اهو مکيه جملو اٿو هي جيڪو ڏسو مکيه جملو هڪڙو هوندو آهي باقائي ان جا مداري هوندا آهن مداري معنيٰ مدد وارا جيڪي فاعل سان لڳل هوندا آهن فعل سان لڳندا آهن مفعول سان لڳندا آهن ۽ هن ۾ ڏسو فاعل سان لڳل هي آهن هميشه اسان وٽ ٺيڪ آهي هاڻي اهي ڇا آهن يا جيڪڏهن ٽئين اسان جملي ۾ ڏسون جيڪو آهي مفعو فعل سان گڏ جيڪو فعل سان مداري ڪهڙو آهي هٿ سان ته ٻيا ڇا هوندا آهن ان جا مداري هوندا آهن اهڙي طرح هن جا چار ٽائپس آهن اهي وڌيڪ اسان پوء پڙهون ٿا مداري صفاتي مداري اسمي مداري ظرفي مداري ظرفي سببي هاڻي جيڪڏهن توهان هي جملو پڙهي ڇڏيو آهي ته هي توهان جي لاء سمجهه هٿ جو کيل آهي توهان کي آرام سان صرف مان توهان کي هن کي وصف ڏيکاريندس ته توهان سمجهي ويندو هن جي ٺيڪ آهي هاڻي هي مان توهان کي پوء توهان کي پڙهايان ٿو اهڙي طرح آهي مرڪب جملا هاڻي اچو ته مرڪب مرڪب جي سمپل ۾ معنيٰ ڇا آهي مرڪب جي سمپل ۾ معنيٰ آهي ڳنڍين جيڪڏهن اسان ڪنهن به شيء کي پاڻ ۾ ڳنڍيندا آهيون ته ان کي ڇا چئبو آهي مرڪب چئبو آهي جنهن کي اسان انگريزي ۾ چوندا آهيون ڪمپائونڊ سينٽينس هاڻي هن جي سمپل ۾ ڊيفينيشن ڇا آهي جيڪو مان توهان کي سولو ٻڌايم هڪ کان وڌيڪ جملا يا فعل هجن هاڻي ان ۾ به هڪ کان وڌيڪ جملا هوندا آهن يا وري فعل هوندا آهن هاڻي انهن جو خيال توڙي مطلب به هڪ ٻئي کان الڳ الڳ هوندو آهي انهن جملن جو پاڻ ۾ خيال توڙي مطلب اهو ڇا هوندو آهي هڪ ٻئي کان الڳ هوندو آهي ۽ وچ ۾ وري حرف جملو ايندو آهي جيڪڏهن هي ٽي مين شيون اچي وڃن هڪڙو ته ان جو خيال ۽ جملو اچي وڃي ۽ ٻيو وري جيڪڏهن وچ ۾ حرف جملو اچي وڃي ته سمپل ۾ توهان چئي ڇڏيو يا ان کي ٽڪ ڪري ڇڏيو ته اهو بابا مرڪب جملو آهي هاڻي جيئن مان هتي ايگزامپل ڏنو آهي اسلم گهر ۾ ويٺو آهي ۽ سليم ٻاهر ويو آهي هاڻي ڏسندو ته هنن جملن ۾ جيڪو آهي هنن جو مطلب الڳ آهي ڏسو اسلم گهر ۾ ويٺو آهي ۽ سليم ٻاهر ويو آهي ته هن جو ڪم ٻيو آهي هن جو ڪم ٻيو آهي ۽ ان جو ڪن ڳنڍين ڪهڙو ٿا آئين آهي ته اهو ڇا ٿي ويو مرڪب جملو ٿي ويو اهڙي طرح صدر صاحب پاڻ ايندو يا ان جو ڪو وزير ايندو هاڻي ڏسو جيڪڏهن مان هن کي ڪٽي ڇڏيان ته ان جو ڪو وزير ايندو تڏهن معنيٰ اسان کي معنيٰ ملي ويندي جيڪڏهن مان هن کي صدر پاڻ ايندو تڏهن معنيٰ ملي ۽ وچ ۾ جيڪو آهي ڇا آهي اهو آهي حرف جملو آهي ته اهي ڇا ٿي ويا سمپل ۾ مرڪب جملا ٿي ويا هاڻي اهڙي طرح انهن جا به چار ٽائپس آهن هڪڙو آهي عطفي جملو ٻيو آهي سببي جملو ٽيو آهي ضديه جملو ۽ چوٿون آهي اختياري جملو ٺيڪ آهي هاڻي هنن جو سمپل ۾ توهان کي مان انٽروڊڪشن ان جو ايزلي ٻڌائي ڇڏيم هاڻي هنن کي جيڪي چار ٽائپس آهن اهي وري نيڪسٽ ويڊيو ۾ پڙهنداسين ڇو ته جيڪڏهن اسان هينئر پڙهنداسين ته اڃا ويڊيو وري وڏي ٿي ويندي لاسٽ ۾ جيڪو مان توهان کي ڪوشچن ڏنو هوم ان جو جواب هن توهان جي اڳيان اسڪرين تي اچي ويو آهي ٺيڪ آهي هي لاسٽ ڪوشچن جو جواب آهي ۽ اهڙي طرح جيڪو هينئر جيڪو ڪوشچن آهي اهو توهان ڪمينٽ ۾ جواب ڏجو ته وري ان جو وري مان توهان کي لاسٽ ويڊيو ۾ وري ان جو توهان کي جواب ڏيندس ۽ سامهون اسڪرين تي توهان جي اچي ويو آهي ڪوشچن اهو وري توهان ڪمينٽ ۾ جواب ڏيو thanks مهرباني هيو اي نائس ڊي.